السلام عليكم ورحمة الله لكل المشاهدين الكرام. راح نقدم لكم سعر اليورو اليوم في الجزائر سكوار السبت 18 مارس 2023 بكل من سوق سكوار بالجزائر العاصمة ومن بعدها في بقية الولايات السوق الموازي. ادعمونا بلايك واشتراك حتى يوصلكم كل جديد. اللي عنده اعلان بيع او شراء او يعرف السعر في ولايته يكتب لنا في التعليقات ويذكر الولاية حتى يستفيد الجميع من كل الولايات وراهو مشكور. نبداو بسعر الاورو اليوم في الجزائر العاصمة سوق سكوار دار 100 اورو 2,240,000 حتى 2,245,000 للمبالغ الكبيرة 5000 اورو فما فوق. اما البيع يبيع لك ب2,255,000 للمئة اورو، يوصل 2,260,000 للمبالغ الكبيرة خاصة 10,000 اورو فما فوق. اما بقية الولايات فيها بعض التغير، راح نخبركم بالاسعار في نهاية الفيديو مع بعض المعلومات. تابعونا الاخير ودعمونا بلايك. الدولار الامريكي دار 21 حتى 21 و10,000 للمبالغ الكبيرة 5000 دولار امريكي فما فوق. اما البيع يبيع لك ب2,130,000، هذا السعر الاكثر تداولا في السكوار. اما البوندا الجنيه الاسترليني دار 2,490,000 حتى 2,500,000 للمبالغ الكبيرة 5000 باوند فما فوق. اما البيع يبيع لك ب2,510,000. بالنسبة للدولار الكندي دار 1,500,000، اما البيع يبيع لك ب1,520,000. اما في بقية الولايات السوق الموازي الدولار الامريكي دار 21 حتى 21 و10,000 للمبالغ الكبيرة. اما البيع السعر الاكثر تداولا في اغلب الولايات 2,120,000، ومن المتوقع يتراجع نوعا ما لان في السوق الرسمية تراجع امام الاورو واحد، يعني 1 اورو يساوي 1.08 دولار امريكي، لهذا راح يتراجع في السوق الموازي. بالنسبة لسعر 100 اورو في اغلب الولايات اليوم دار 2,240,000، كاين بعض الولايات 2,235,000. اما المبالغ الكبيرة توصل ل2,245,000، اما البيع يبيع لك 2,255,000.